ما توجیل ءِ و نثار ابراہیم ءِ باز منتوار ایں کہ آ مرچی آتک ادا و وتی یک پرینک شو ہم کنگا ایں۔ ما آئی ءَ ویلکم کنیں۔ سلام کلیں چاروکاں، من نثار ابراہیم، شما چارگا یوٹیوب چینل توجیل نظر آباد ءَ۔ ما مرچی اتکگیں بلچہ کہ بلچہ مرچی والی بال ٹورنامنٹ بوگیں، مرچی دومی راؤنڈ لیب بی نظر آباد بمقابلہ خیر آباد۔ مرچی ما شمارا لیباں پیش داریں بلچہ گراؤنڈ ءَ۔ او کسانیں جستے مردماں کنیں، باریں مارا جواب چی دیاں۔ گڑا بیا رونے لیباں چارنے، سوال ہم کننے۔ جست دن چی؟ جی۔ گولوا سکیں ٹک ما اگاں میدہ ای؟ گولوا۔ گولو آرام چون آپش کیلاریں۔ انا، گولوا سکیں ٹک ما اگاں میدہ یعنی کہ بلنڈ ما، چی ما؟ مشینی آتی ما چی تم سکیں ٹک۔ سکیں ٹک ما؟ ہاں۔ اچھا، 1 کلو چچو گرامی؟ کلو 1000۔ پائے چچو گرامی؟ 250۔ اچھا، مہربانی۔ اچھا، من جست اشی کہ 1 کلو چچو گرامی؟ 1 کلوے نزانے؟ نہ۔ نیم کلو چچو گرامی؟ 1 کلو 1 گرام نہیں؟ 1 گرامی؟ آؤ۔ تو نیم کلو؟ نیم گرام۔ نیم گرامی؟ آؤ۔ اچھا، گولوا سکیں ٹک ما؟ گولوا ہو۔ سکیں ٹک ما؟ آؤ۔ منت واراں۔ گولوا سکیں ٹک ما میدہ؟ گولو بچہ ما تنت اجبہ گولو نکشتہ نچارتہ، ما نزانیں سکیں ٹک ما یا میدہ ما۔ پرچکہ گولو گوشت ما نوارتہ، شما گولو بچار ٹیسٹ کنے، بچارتے میدہ ما۔ یعنی تو نزانے کہ سکیں ٹک ما یا کہ میدہ ما؟ اے نہ کہ پرچکہ گولو ما اجبہ نکشتہ نچارتہ جان۔ ندیتا؟ دیتا گولو، دیتا گولو۔ گڑا 1 کلو چچو گرامی؟ کلو 1000 ہے۔ پائی؟ پائی 250 ہے۔ چچو؟ 250 گرام۔ چٹانکی؟ چٹانک نو 125 بی۔ 125؟ ہاں۔ مہربانی۔ اچھا، جست اشی کہ 1 کلو چچو گرامی؟ 1 کلو مانا چچو گرامی؟ پائی چچو گرامی؟ بار چچو کہ ما نزاناں اچ وڑے نہیں۔ نیم کلو چچو گرامی؟ بار چچو گرام بی۔ شر، تو دومی جست اشی کہ گولو سکیں ٹک ما یا کہ میدہ ما گولو توکا؟ گولو ما چون نزاناں، یک کسانی دورا ما یک جتا گپتگا، ما لاپ تاکو کرما پورا۔ میدہ یا کہ سکیں ٹک اے وڑیں چی ما؟ اے وڑیں چیز ما خیال نکو، بلے کرما پورا۔ کرما پورا۔ آ، گوشے، گولو آرام آپش کیلار انچو گوشاں مردم۔ بلے تو نزان کہ چہ میدہ ای ما یا کہ سکیں ٹک ما؟ نزان ای ما۔ اے چیز ما نزان تنا۔ سر مہربانی۔ مطلب جستے کی؟ جی۔ مذاق کیا؟ جواب دیے؟ بالکل سر، ہرچی کہ مزانی۔ 1 سیر چچو گرامی؟ 1 سیرے سر، منی خیال ءَ 1000 گرام ہے۔ پائی؟ پا سر تقریباً 250 گرام ہے۔ 250 گرام ہے۔ جی ہاں۔ اچھا، گولوا سکیں ٹک ما اگاں بلنڈ؟ گولوا سر سکیں ٹک ما۔ سکیں ٹک ما؟ جی ہاں۔ مہربانی۔ Thank you sir. اچھا، سوال منی اشی؟ او۔ گولوا سکیں ٹک ما اگاں میدہ ای؟ گولوا؟ گولوا میدہ ای۔ میدہ ای ما گولوا؟ میدہ ای نہیں۔ ہاں؟ میدہ ای۔ گولوا میدہ ما سکیں ٹک مانی؟ ہاں، سکیں ٹک ما نزانی، جواب نزانی۔ نزانی؟ بالکل نہ۔ اچھا، 1 کلو چچو گرامی؟ 1 کلو ای، 100 گرام، 1000 گرامی۔ پائی چچو گرامی؟ پائی 250۔ نیم سیر؟ 500۔ زانتاں۔ 1 کلو چچو گرامی؟ 1 کلو 1000۔ 1000 گرام پکا؟ یا۔ اچھا، ای پائی چچو گرامی؟ پا استیں کہ، سر چیا بے ما کڑے بری۔ نہ، چچو گرامی، پا چچو گرامی؟ پا بھی، 500۔ 500؟ نہ، 500 نیم سیریں۔ اچھا، نیم سیر 500، 250۔ پائیں۔ پائیں۔ پائیں، او۔ پا چچکی؟ 250۔ پکا؟ پکا۔ اچھا، گولوا سکیں ٹک ما؟ مانی او۔ مان نی؟ مہربانی۔ اچھا، نگو جستن چی؟ جست من ایشی کہ 1 کلو چچو گرامی؟ 1 کلو چچو گرامی؟ 1 کلو 1000 گرامی۔ پائے چچو گرامی؟ 250۔ اچھا، گولوا سکیں ٹک ما کا میدہ ای ما؟ گولوا سکیں ٹک۔ سکیں ٹک ما؟ مہربانی۔ گولوا سکیٹک ما میدہ ما؟ گولوا سکیٹک ما۔ سکیٹک ما؟ ہاں۔ اچھا، پا چچو گرامی؟ پا؟ یا پا چچو گرامی؟ یا پا 3 گرام۔ 3 گرامی۔ 1 کلو چچو گرامی؟ 1 کلو 1 گرام۔ 1 گرامی۔ منت واراں۔ گولوا 1 کلو چچو گرامی؟ 1 کلو 1000 ہے۔ یک چٹانک چچو گرامی؟ چٹانکی 100، اچھا، 112 نیمی۔ اچھا، گولوا میدہ ما یا کہ سکینٹک ما؟ سکینٹک ما۔ سکینٹک ما؟ منت واراں۔ من جست اش کہ گولوا سکینٹک ما مانی؟ گولوا مانی۔ مانی استی؟ چی ما گڑا گولوا؟ ہون زانت لگے۔ سکینٹکی مانی چی مانی ما؟ ہاں؟ ما نزان۔ شریں، دگہ دومی جستی۔ 1 کلوی چچو گرامی؟ 1 کلو ہے۔ ہون نزان۔ نیم کلو چچو گرامی؟ نیم کلو۔ نزان ئے، منت واراں۔ من جست اش کہ 1 کلوی چچو گرامی؟ 1000 گرامی۔ پا چچو گرامی؟ پا 250۔ اچھا، گولوا سکینٹک ما؟ نزاناں، ما گولو تنگہ کپ نہ کتگ، نہ وارتا۔ وش نہ کتگ کہ گولوا چی ما؟ انا۔ سکینٹک یا کہ میدہ؟ انا۔ نزان ئے؟ نہ۔ منت واراں۔ من جست اش کہ 1 کلوی جی۔ چنچو گرامی؟ 1 کلوی؟ 1000 گرامی۔ پا چنچو گرامی؟ پا 200، 250۔ پکا؟ پکا۔ اچھا، گولوا سکینٹک ما؟ گولوا؟ گولوا سکینٹک مانتے آؤ۔ سکینٹک ما؟ جی آؤ۔ منت واراں۔ اچھا، جست من ایشی کہ 1 کلوے چچو گرامی؟ 1 کلوے 1000 گرام ہے۔ یک پائے چچو گرامی؟ پائے 250 گرام ہے۔ شپچر ایک داں چوک داں؟ شپچر چوک داں۔ چی داں؟ چوک۔ اچھا، گولوا سکیٹک ما مانی؟ گولوا سکیٹک مانی۔ چی ما؟ گولوا نہ سکیٹک مانی چی ما؟ نہ زاناں۔ سکیٹک مانی نہ زاناں۔ منت۔ 1 کلو چچو گرامی؟ 1000 سر۔ 1 گرام چچو کلوی؟ گرام کلو نبی، 1000 گرام جوڑ کنے کلو بی۔ اچھا۔ گولوا میدہ ما یا کہ سکینٹکیں سر۔ سکینٹکیں ما؟ جی۔ میدہ مانی؟ منت واراں۔ Thank you sir. یک سیر چچو گرامی؟ نزانئے؟ نیم سیر چچو گرامی؟ نزانتی۔ انچو کہ شما دی کہ ما بالچہ اتکیں، بالچہ لیب سر مردمان جست کو، شما لیب ہم چارے، بالچہ ہوٹل ہم چکرن، بازار چکرن، یک یک جست کنن، لیکن مردم انچو مردم نیستی، من جستی کہ میں جست سا کہ 1 کلوی چچو گرامی، نیم سیر چچو گرامی، پا چچو گرامی۔ ایشی آخر شما وت ہم زانے، بعض سنگت ہم زان۔ دومی سوال ایشا کہ گولوا سکینٹک ما مانی، گولوا سکینٹک مانی، گولوا میدہ ما۔ چمیشکا آرامی ہم گولو کہ یہ میدہ ما سکینٹک مانی۔ میں جست مرچی ہمیشہ کہ بالچہ بازار چکر تھی، وہی بالچہ مین ہوٹل ہی کہ مرچی رش نہیں، ہمیں واسطہ کہ مردم درو لیبے چار کے شتگاں۔ شمئے منت واری باز باز کہ میں ہمراہ داری کنگ ءَ، توجیل نظر آباد ءَ بچارے، لائک بکنے، شیئر بکنے، میں گوں ہمراہ داری بکنے، شمئے سک باز منت واراں۔ صحیح۔